عسلامة، مرحبا بكم الناس الكل. معكم ربيع في حلقة جديدة من رحلة الاستثمار في عالم البيتكوين والكريبتو موني. اليوم باش نشوفوا ICO. الاي سي او هذه متاع مونيكس تحلت اليوم، بدات لو 25 ديسمبر 2017. ديك تحلت بريسكو فات. هذايا السيت متاع الاي سي او. مونيكس سا اون بلاتفورم دانفستيسمون كيما بيت كونيكت وغيره. مالوروزمون ما خلطتش على اللونسمون متاع الاي سي او. فما 5 روند. الروند الاولانيه البري كان 45 سنتيم ويعطيوك بونus 15%. دونك 0 jeton disponible. هذه البري اي سي او بلوتو، هذوما اللي يخلطوا على البري اي سي او. الروندا الاولانيه البري يولي 60 سنتيم والبونus 10%. الروندا الثانيه البري 70 سنتيم والبونus 8%. الروندا الثالثه 80 سنتيم والبونus 5%. الروندا الرابعه 90 سنتيم والبونus 3%. الروندا الخامسه اللي خلطت عليها انا البري نتاع الجوتون 1 دولار et il n'y a pas de bonus. Malheureusement, هذا وين خلطت انا، mais quand même, je vais plonger là-dessus et je vais pas rater cette ICO. De toute façon, j'aurais acheté le jeton à 1 dollar. عندي حكايه 70 دولار en bitcoin ولا plus ou moins موجودين على البلاتفورم نتاع بيت كونيكت. ديجا ترانسفيريتهم لهنا على اساس في بالي باش نزيد عليهم او بيان نستنى البيتكوين يعاود يطلع شويه، خاطرهم اون بيتكوين في بالي باش نستنى يعاود يطلع شويه ونيوصلوا شي 100 دولار هكاكا وننفستيهم ديريكتومون بيسكو l'investissement initial c'est 100 دولار. فوالا هذا المونطون 72 دولار اكطويلمون. مي كيف شفت الاي سي او بدلت راي. دونك سكو جو في فير باش نترانسفيري المونطون اللي عندي على بيت كونيكت. جو في ليسي تومبي l'investissement على بيت كونيكت بور لانستون وباش نخلط على الاي سي او. علاش؟ على خاطر الاي سي او هذايا كيف نشري انا جوتون ب 1 دولار توا très probablement باش يطلع في السوم رابيدمون، واذا كان مش رابيدمون باش يطلع في السوم. de toute façon ça sera un investissement sur le long terme si jamais ما يطلعش لا tout de suite. وسي جامي طلع وعمل تنجيزه باهيه ومن بعد يلانسيو البروغرام دانفستيسمون، جوري لا بوسيبيليتي دانفستير لي جوتون تاعي اللي شريتهم. انا شاري مثلا ب 70 دولار، يطلع شي 2 3 دولار تيتر دي اكزامبل. l'investissement اللي باش نعملو aurait triplé ولا دوبلي ولا quadruplé on sait jamais. كيما دافور كوين لانسيو الاي سي او نتاعهم من بعد كلكو موا ديجا الكوين نتاعهم وصلت لل 27 دولار. اي بان ايماجينون كان واحد يشري ب 70 دولار 70 كوين وتضرب من 1 دولار تنقز لل 24. دونك اون فا مولتيبليي 70 اللي انا ناوي نشريهم اليوم فوا 20 ولا فوا 24. شوف واحد قداش الانفستيسمون نتاعو باش يولي كبير dès le début. C'est ça l'avantage نتاع les ICO en ce qui concerne les plateformes d'investissement. نجم تبدا بمونطون relativement صغير mais يعمل لك un investissement considérablement كبير. Donc ما غير كثر كلام. Alors le montant minimum à envoyer c'est 0,001. وانا قداش عندي 0,05. donc parfait, pas d'obstacle. Alors BitConnect قداش ياخذ les frais de transaction؟ j'imagine حاجه aux alentours de 5 دولار. لهنا send BTC voilà 0004. نشوفوا قداش تعطي 0004. voilà 5 دولار 40 5 دولار 50 سنتيم. alors le montant اللي عندي على BitConnect باش نحي منه 0004 52 62 97 moins 0004. voilà le montant à envoyer 004 86. 004 86 c'est 66 dollars. Chartini 66 jetons. Pas grave. Alors on va envoyer 004 86. 004 86. Deposit. يقول لك send 00486 to this deposit address. تكليكي عليه يقول لك copy. نجي لهنا للوالت نتاعي في بيت كونيكت ونحط المونطون اللي باش نبعثو 00486. transaction fee 004. والمود باس bien sûr باش يطلب عليك المود باس نتاعك. L'authentification à deux facteurs 3KM 2M6 c'est la bonne adresse.
Le montant 00486, tout est bon. Confirm. Send 00486 to كذا كذا. Alors, tout droit, nous rejoignons l'ICO dashboard. Déjà, on est tombé à 427 000. Tout à l'heure, قبل ما نبدا l'enregistrement de la vidéo, on est 452 000. Même pas 15 minutes, on est à 427 000. Ben, j'imagine d'ici quelques heures, il n'y aura plus de jetons. Et j'espère que فلوسي تخلط vite fait قبل ما les jetons يوفاو. على خاطر لأنا في الوالت مازال عندي le BTC 08. Donc je ne peux rien acheter tant que transaction n'est pas confirmée. Voilà, c'est des moments de stress. Alors الوالت نتاعي لهنا في البيتكوين بقاو فيها quelques satoshi حكاية فارغة. Ça vaut rien. L'important, c'est ici. Finalement, الفلوس وصلت 00486 Bitcoin, l'équivalent de 66 $. Malheureusement pour moi, le valeur de Bitcoin طايحة توا 13800. كان جات أعلى شوية راهم ماهمش 66 راهم أكثر شوية. Mais ce n'est pas grave. اللي فما هذاك أهو. Donc maintenant باش نجمو نشريو ICO dashboard. بكري خليناهم au-delà de 300 000 ou bien 400 000 توا 278 000. Entre parenthèses, أصابي توترت شوية en attendant la confirmation de ma transaction على خاطر les tokens قاعدين يتباعوا بسرعة incroyable. شوفوا لنا فما 23 739 membres rien qu'en une seule journée, juste pour comprendre قداش العباد يتبعوا فيها الاي سي او هذايا. والمونطون توتال en بيتكوين اللي شراو به 392 بيتكوين. C'est à peu près 5 396 en dollars. رفرشيت ورجعت نلقاهم 276 000. Alors, total mix sold. هذه الميكس هي c'est la monnaie Monix ولا MoneyX. 7 722 272 jetons. Donc, visiblement, باش les 8 millions jetons. مع 276 000 اللي قاعدوا هذوما. Donc, sans plus perdre de temps, on va acheter. نحطوا لنا all 66. Et buy now. Success. You successfully bought 66 mix at $1. Malheureusement pour moi, ما خلطتش على الديبي نتاع الاي سي او وقت اللي كانت ب 45 centimes avec des taux de bonus intéressants 15%, 8% ainsi de suite. راهم الفلوس هذوما جابوا لي plus que le double et avec le bonus ça sera encore mieux. Alors on tire une petite leçon à la fin de la vidéo من التجربة هذه في الدومين نتاع الاي سي او. اول حاجة قبل ما ندخلوا في لي لوسون نحب نقول اللي l'investissement في الاي سي او راهو سي ريسكي سي دونجورو كيفو كيما اي انفستيسمون اخر في اي بلاتفورم اخرى. دونك اللي باش يخمم في الانفستيسمون في الاي سي او il doit considérer la perte قبل الربح ويلزمو يكون واعي باللي ميزون غارد اللي نشوفوهم ديما في كل فيديو او الفيديو اخر الفيديو. Une fois conscient باللي ريسك هذوما بلي ميزون غارد هذوما c'est à lui de voir d'investir dans une ICO ou non. En ce qui concerne la leçon, أول حاجة يلزمنا نكونوا محضرين رواحنا للآي سي او. واش معناه محضرين رواحنا؟ باش ما يصيرش ستريس اللي صار لي أنا توا. يلزم واحد يصب البيتكوين نتاعو على فونس على البلاتفورم نتاع الاي سي او باش هكاك أول حاجة ما يقعدش يستنى في الكونفيرماسيون دو لا ترانزاكسيون ويبدا خايف ويولي في حالة الفومو هي fear of missing out. يبدا خايف ولا يفلت الفرصة. وزيد اون بلوس تلقاه ديجا عمل ترانزاكسيون تاع البيتكوين نتاعو اللي دفع عليها كوميسيون ويبدا خايف لا ترانزاكسيون توصل للبلاتفورم نتاع الاي سي او بعد ما يوفاو التوكنز وحتى كيف باش البيتكوين نتاعو يعاود يصرفهم في بلاصه اخرى ديجا il aurait perdu هاك الترانزاكسيون avec les commissions de ta transaction. Donc tout ça, c'est à éviter les béchis investis في ICO.
يحضر روحه من الاول يحسب فلوسه ويتبع ويشوف لي زانونس وقتاش تبدا انسي دو سويت باش هكاك يفيتي ستريس اول حاجه. وثاني حاجه سي انكور تري امبورطون يخلط على لي بروميير روند. لي بروميير روند سون توجور لي موان شير اي لي بلو بروفيتابل. كيما شفنا في لي روند الاولى نتاع الاي سي او نتاع اليوم الروند بون فما البري اي سي او اللي يعمل بري كوموند ولا هذه ما خلطش عليها الحق سي لا بلوز انتريسونت بيان ايفيدامون. واللي يخلط على الرونده الاولى يشري ب 60 سنتيم وياخذ 10% بونus. دونك يا فريمون beaucoup d'avantages qu'il faut واحد يخلط على الاي سي او من الاول. Voilà, ce sera tout pour aujourd'hui. À bon entendeur et à la prochaine. Il faut toujours investir avec responsabilité. عمرنا بالعمر jamais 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 de la vie ما نستثمروا فلوس ماناش قادرين نخسروها. Il faut aussi décider par vous-même. ما تسمعوش كلام ربي على اليوتيوب ولا فلان على فيسبوك ولا فلان صاحبك قال لك هاي فرصة العمر رجع حطوا فلوسك. نو، اعملوا لي ريشيرش نتاعكم وحدكم وتريثوا وخذوا وقتكم في لي ريشيرش. Donc je décide et j'assume ma responsabilité. Et j'assume la responsabilité de mes décisions. Troisièmement, diversifier. Et pour démarrer du bon pas, je vous conseille بالطبيعة بالنسبة للعباد اللي قرروا باش ينفستيو je leur conseille de diversifier dès le début. يعني من الأول ما تحطش فلوسك الكل في بلاصة واحدة. قسم une partie لهنا une partie غاديكا. pas nécessairement les plateformes اللي أنا قاعد نبروبوزي فيهم. non. اختار اللي يساعدك. Le plus important, c'est de diversifier dès le début. Et puis, retirer régulièrement. Il faut toujours avoir un plan de retrait باش تنظم جبدان فلوسك باش تسترجع الكابيتال نتاعك من الاول بالكل. هكاك بالك يرتاح. سي جامي تصير مشكله تصير حاجه هكا ولا هكا او موان الفلوس اللي صرفتهم من جيبك تكون مضمن عليهم. من بعد اذا كان فما دي بيرت ça sera des pertes في les gains مش في الكابيتال. واللي ما يحبش يتبع النصايح هذوبا نقول له ربي يهديك ونقول له بون شانس.